دل پئي چوي ۽ منٿ ڪري وڃي سرهي کي گهران ڳنهي اچان. پر سرهي مون سين الائي سرچندي ڪه نه. جي نه سرتي جهيڙو ٿي پوندو. جهيڙو ٿيو ته به ڳالهه مزو ڪين ڪندي. پر آئون ڪوڄاڙو ڪيان. مورڳو منجهي پيو آهيان. امان اچي تپايو آهي. سومل سين آئون ٿو ويهانء ڪيان. ائين ڪڏهن به ڪين ٿيندو. ڀوريل، آئون توکي اڄ ڪيئن ٿي لڳان؟ اي سرهي، تو ڪڏهن چوڏهينء جي چنڊ کي غور سان ڏٺو آهي؟ هائو. اي سرهي، تو ان چوڏهينء جي چنڊ ڪنا وڌيڪ سهڻي آهين. سچ ٿو چئين يا مڙئي منهنجي دل خوش ڪرڻ لاء ٿو چئين؟ اي سرهي، تو کي ڀورل تي اعتبار ڪينهي؟ ڀورل، آئون ته تو تي اکيون پوري اعتبار ڪندي آهيان. اي سرهي، پوء تون منهنجي ڳالهه ۾ کوٽ ڪوڄاڙي لاء ٿي سگهين؟ نه ڀورل نه، اهڙي ڳالهه ناهي. مان ڪڏهن به تو ۾ کوٽ ناهي سمجهي. مان ته توکي پنهنجو ساهه پساهه سمجهندي آهيان. اي سرهي، آئون به توکي پنڊ جي ساهه ڪنا ويجهو سمجهندو آهيان. پر ڀورل، انهيء ساهه کي پنهنجي وجود ۾ رهڻ ڏجان. اي سرهي، اي پنهنجي ساهه ڪنا ڪير جيئرو رهي سگهندو؟ سورا اي سورا سلوڙا اي آسوڙا اي سربڙيا اکيون ته بند نڀاڳا آيو آهيان. اي منشي منشي توکي ڪجاڙو ٿيو ڙي. اي ڌوڙ پئي هڪڙي آ جي منهن وچ ٻي منهن جي منهن وچ نڀاڳو. اي سلو لڳي ٿو ته اڄ منشي کي تپ آيو آهي تڏهن پيو وڦلي. اي هائو ڙي هاشم هي وڦلڻ واري ته منشي جي پراڻي عادت آهي. اي سورا نڀاڳا اصل مڙيا مون کي تپ ڪينهي آيو. ڪينهي آيو. پوء ڪجاڙو ٿيو آهين منشي؟ اي موهي زناور انهي مرو مروٽيو آهي. اي چوئين ڪجاڙو ٿو منشي؟ اي مري، سڌي ڳالهه ٿو سڻائين ته ڳالهه ڪهڙي آهي؟ سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.